السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو H R G D news ۽ اوهان وزير انڙ نواب شاهه مان خبر شامل ڪيون ٿا عبدالسلام ڏاهري جي سنڌ حڪومت طرفان Saeed Abad Karachi police training centre کي شاهد حيات جي نالي سان منسوب ڪرڻ خلاف پاڪستان پيپلز پارٽي شهيد ڀٽو جي چيئرمين محترمه غنويٰ ڀٽو جي حڪم تي اڄ پريس ڪلب جي اڳيان احتجاجي مظاهرو ڪيو ويو، جنهن ۾ ضلع جنرل سيڪريٽري غازي نجيب چانڊيو، بابر مغيري، اعجاز ميراڻي، ارشاد مغيري، ارشاد خاصخيلي، مختيار سنڌي ۽ ٻين ميڊيا سان ڳالهائيندي چيو ته شاهد حيات شهيد مير مرتضيٰ ڀٽو جو قاتل آهي، جنهن کي اسان پوليس ٽريننگ سينٽر جي نالي سان هرگز برداشت نه ڪنداسين، اسان اعليٰ اختيارين کان اپيل ٿا ڪيون ته Saeed Abad Karachi police training centre جو نالو نه مٽايو وڃي، اگر نالو مٽايو ته ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو. H R G D news ۾ في الحال ايترو ئي، وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو H R G D news.